بتحبي مامي؟ ماما بتعيش مع بعض شو اسمها مامي؟ شنوشة. بتحبيها كتير؟ يس يمي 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 سي بون. اوكي قولي لي 1 2 ايه هو ايه شو اوردر ايه ديف وجين وشي تمتي عندي ناندي تمتي 19 شو كمان 20 يس شطوره انيا 1 2 3 Viva l'Algérie! Elle est je vous aime. Bisous. Il est moi. Bisous. Il est je vous aime. Vous aime. Bisous.